ألف أسد أسد باء بقرة بقرة تاء تمساح تمساح ثاء ثعلب ثعلب جيم جمل جمل حاء حصان حصان خاء خروف خروف دال ديك ديك راء رمان رمان زين زيتون زيتون سين سيارة سيارة شين شمس شمس صاد صاروخ صاروخ ضاد ضفدع ضفدع طاء
طائرة. طائرة. ظه. ظبي. ظبي. عين. عسل. عسل. غين. غراب. غراب. فاء. فراش. فراش. قاف. قط. قط. كاف. كلب. كلب. لام. ليمون. ليمون. ميم. ماء. ماء. نون. نمل. نمل. هاء. هدية. هدية. وردة. وردة. همزة. أب. أب. ياء. يد. يد. ما شاء الله. We have completed our lesson.